السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں عبدالرحمان تے تساں ݙیہدے پئے میݙے یوٹیوب چینل سرائیکی ویلیج لائف۔ جناب، اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ پہلے ساݙے چینل سبسکرائب کر کے نولا شروع کرݨے۔ اڄ مزیدار ویڈیو، اڄ مزیدار ویڈیو کوئی نہیں، اڄ ہک سیڈ ویڈیو ہے پئی اور افسوسناک ویڈیو ہے پئی۔ جیڑھی اساں اکثر ویڈیوز بݨیندے رہنے ہیں، سنگر سوہݨی جٹی ہے پئی، تساں ڄاݨدے سو، سنگر پھل خوشبو ہے پئی جیڑھی۔ تساں اکثر انہاں کوں میݙی ویڈیوز ݙٹھا ہوسی، میں مطلب ویڈیوز اساں آندے ویندے ہیں، مطلب سانگ گاندے شاندے سنگر ہن پیاں۔ انہاں سنگر دی ہک بیٹی ہے پئی اور ہک سنگر دا مطلب بیٹا ہے پیا، میرے خیال جیویں ݙسیندے پن بھائی ہوئی، تاں او فوت تھئے نا۔ اور میکوں اوں ٹائم پتہ نہیں لڳا، میں اوں ٹائم ہامی ملتان ہامی، میں تھوڑا جیہا کم ہئی پیا، ایمرجنسی اتھائیں میں ڳیا ودا ہامی، اور کوئی سامان گھنݨ آئی، مطلب اپݨے گھر تے کوئی مطلب سامان ہئی پیا، او گھنݨ آئی میں۔ او گھنݨ واسطے میں ملتان ڳیا ودا ہامی، میکوں جو ہی پتہ لڳے، ول میں ہک واپس آوݨ دی کوشش کیتی، واپس میں جس ٹائم آیا تاں میں شام تھی ڳئی، تقریباً مغرب the time تھی ڳیا ہئی۔ مغرب ٹائم میں گھر پہنچا، مغرب ٹائم میں جس ٹائم گھر پہنچا، ول بعد میں کہ رات تھی ڳئی ہے، صبح انشاءاللہ میں پہنچساں اتھائیں۔ صبح میں آیا اتھاں اور انہاں کنے آیا تاں او قل خوانی کریندے پن اور سارے مطلب غمگین اچ ٻیٹھن تھئے اور قل خوانی کریسن اتھاں، مطلب مولوی شولوی آسی ختم پڑھسن۔ کہندے کون کون فوت ہے نا؟ ہک میرا بھݨینجا ہے، ہک بھتریجی ہے۔ اچھا۔ ہک ݙینہہ کوں فوت تھی، ہک راتیں 11 بجے فوت تھئی ہے۔ اچھا۔ تے او سنگر سوہݨی جٹی دا پوتر ہے یا اپݨی دھی ہے اوندی؟ نہ، اوندا بیٹا ہے، 5 سال دا ہے۔ اوندا بیٹا ہے 5 سال دا؟ ہاں، تے اچھا، جیڑھا فوت تھئے۔ ٻئی میرے مسات دی نکی ہے، تقریباً او ہے سال 1.5 سال دی ہے۔ اچھا۔ او رات 11 بجے فوت تھئی، نکا سویرے 12، 1 بجے فوت تھئی۔ 12، 1 بجے فوت تھئے۔ جی۔ اوئے ہوئے۔ اللہ پاک انہاں کوں جنت جا ݙیوے، باقی اللہ پاک تہاکوں صبر جمیل عطا فرماوے۔ بالکل ایویں۔ باقی انسان کوئی چیز کائنی، انسان ہے خون دا لوتھڑا ہے چھوٹا جیہاں۔ ہر بندے ونڄݨا۔ جی، جی، بالکل۔ چھوٹا اللہ پاک وݙے چھوٹے تے نہیں رکھدی۔ ایویں، بالکل ایویں۔ وݙا مر ڳئے تے چھوٹا مر ڳئے تے وݙے جتنے وݙے تے ہر کوئی دے آوݨ۔ جی، جی، بالکل ایویں۔ بالکل ایویں۔ سامݨے ݙیکھو، تمبو لڳ ڳئے، اور اتھاں ہݨ اڄ قل خوانی ہے پئی، میں لیٹ آیا، میں کنیں ڳیا ودا ہامی۔ صلی اللہ علیک یا، ساتھ مل کے پڑھو، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اللہ روضہ رسول ݙکھاوے، میݙی سک دے موت نہ آوے، میݙی سک دے موت نہ آوے۔ اللہ روضہ رسول ݙکھاوے، میݙی سک دے موت نہ آوے۔ توفیق عطا فرماوے۔ میرے جتنے علماء حضرات تعالیٰ اپنی بارگاہ دے وچ قبول و مقبول فرماوے۔ وما علینا الا البلاغ۔ جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم، حريص جیویں میں انہاں دی خوشی دے وچ شامل تھینا، اونویں میں انہاں دی غمی دے وچ وی شامل تھینا، الحمدللہ۔ اور انہاں دی غمی وچ میں شامل تھی اڄ۔ اور انہاں دے مطلب ݙو ہن، مطلب بچے ہن پئے، ہک بچی آئی پئی، مطلب بیٹی آئی پئی، ہک بیٹا آئی پیا، ݙو ہن پئے۔ انہاں تصویراں لڳیاں کھڑیاں ہوسن، تساں ݙیکھ گھنائے، او فوت ہن۔ مطلب ݙینہہ دے 12 وڄے ہک بچہ فوت تھئے ولا رات دے 12 وڄے ݙوجھا ٻچہ فوت تھئے اور انہاں the death تھئی۔ اللہ پاک انہاں کوں جنت اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ اور میں دعا منگ سڳدا، باقی کر تاں کوئی نہیں سڳدا، میں زندہ تاں نہیں کر سڳدا، لیکن میں دعا منگ سڳدا۔ اور انہاں واسطے دعا منگسو تساں وی، اور انہاں دی بخشش واسطے دعا منگسو۔